درس ثاني، اليوم راح اقرا لك القصة. كان. وين كان؟ شنو أول كلمة؟ يلا تهجيها. يحكى أن فتى كان يرعى أغنامه قرب الغابة. يلا. توجه الفتى نحو الغابة. لا، قرية. نحو القرية. القرية. وبدأ يصرخ من بعيد بصوت. لا، باعي هاي الكلمة شنو؟ بأعلى صوته: ذئب ذئب.